باقی میں راجن پور دے حوالے دے نال میں اپݨی انتظامیہ کوں خراج تحسین پیش کرینداں۔ اپݨے جیڑھے ساݙے پولیس دے جوان جیڑھے کچے آپریشن دے وچ شہید تھی ڳئن، میں انہیں کوں وی سیلوٹ پیش کرینداں۔ جیڑھے اڄ وی کرمنل دے خلاف جنگ لڑدے پئن۔ میں اپݨی لا انفورسمنٹ ایجنسیز کوں، جیڑھی ساݙی خفیہ ایجنسیز ہن، میں اپݨی پاک آرمی کوں سلام پیش کرینداں۔ اڄ جیڑھی وجہ کوں تساں اساں امن دے وچ ٻیٹھوں، راجن پور دے وچ، پورے پاکستان دے وچ امن دے وچ ٻیٹھوں۔ ورنہ ساݙا علاقہ تساں ݙیکھ گھنو کتنے اتھاں اگر گینگز ہن، اے تاں لا انفورسمنٹ ایجنسیز انہیں اپݨے جان دے اتے کھیل تے جان دے نذرانے پیش کر تے اڄ سارے علاقے کوں امن دا گہوارہ بݨا ݙتے۔ تے چھوٹے موٹے جیڑھے کرائمز ہن، کرمنلز ہن، یا کوئی واقعات تھی ویندن، حالی وی پراݨی ذہنیت رکھݨ والے یا او را دے کتے انہیں کوں آکھ گھنوں، او حالی وی اتھاں انہیں دے وی اثرات حالی بقایا ہن۔ لیکن ساکوں اللہ تعالیٰ دی ذات دے اتے یقین ہے، انشاءاللہ تعالیٰ انہیں دے اثرات دا وی خاتمہ جلدی تھیسے۔ تے انشاءاللہ تعالیٰ جیڑھے وی پاکستان یا جتھاں وی نو گو ایریاز ہن حالی وی، انشاءاللہ تعالیٰ اتھاں بہت جلد پاکستان دا پرچم سربلند تھیسے۔ اچھا سردار صاحب، اے جیڑھا درمیان وچ ہک کہ کیونکہ تساں آپ تاں کوئی وی سیاست دان، کوئی وی جیڑھا اقتدار دے وچ ہے، او چیئرمین ہے، چاہے او سٹینڈنگ کمیٹی دا، چاہے او وزیر ہے، مشیر صحت ہے، ایم این اے، ایم پی اے، او آپ نہیں سودے گھنݨ ویندا۔ ظاہر ہے سودے گھنݨ ویندے ہن، بازار دے وچ انہاں دے ملازم ویندے ہن اور او اندے پیسے وی ݙیندے ہن تے سودا گھندے ہن، نمک، مرچ، سبزی، گوشت، ترکاری۔ اے جیڑھا مہنگائی دا پتہ ہیں واسطے نہیں لڳدا ساݙے جیڑھے اقتدار وچ ہوندے لوگ انہاں کوں، یا کوئی ٻیا وجہ ہے کہ کیوں اے مہنگائی روز روز مہنگائی تھی ویندی ہے، اوندے تے چیک اینڈ بیلنس کائنی؟ اے عمومی طور تے عوام دا ہک مسئلہ ہے، ہیندے اتے تساں کتنا جیڑھا ہے توجہ ݙیندے پیو؟ کیونکہ اے ہک بنیادی پرابلم ہے، اے ہر انسان دا۔ جیڑھا سئیں جناب ہوݨی مہنگائی دی ڳالھ کیتی ہے، ہیندے اثرات تاں ہر، او کیا آہدن، ہر امیر غریب دے اتے پوندن۔ ایون کہ ساݙا کچن وی ڈسٹرب تھئے ہی مہنگائی دی وجہ کن۔ اے نہیں جو وی نہیں تھیا، چاہے امیر ہووے، غریب ہووے۔ اصل دے وچ ہک مافیاز ہن جیندے نال جیڑھے اپݨے اتھاں جنہیں دا بنیاداں بڑے مضبوط ہن پاکستان دے وچ۔ عمران خان صاحب نے انہیں دے خلاف علم جہاد دا علم بلند کیتے۔ تساں ایویں ݙیکھ گھنو، کوئی روڈ جیڑھے ویلے نویں بݨدی ہے روڈ، یا پہلے اکھڑی پئی ہوندی تے اتھاں نویں روڈ بݨدی ہے، جے تک مکمل نہیں تھیندی، 6 مہینے سال واسطے او ٹریفک کوں بڑی تنگی تھیندی ہے اتھاں۔ ایویں ہی ساݙا ملک انشاءاللہ تعالیٰ مکمل او ٹریک دے اتے آندا پئے۔ ایویں سمجھو نویں پاکستان دی بنیاد رکھیندی پئی ہے۔ تے مافیاز کوں وی او ݙنڈے دے سوٹے لڳدے پئن، جیڑھی وجہ کنوں او حالی وی اپݨا لتاں پیر مریندے پئن، جو وی کہیں طریقے نال پاکستان دا مورال we down کروں تے عمران خان کوں وی اساں کمزور کروں۔ لیکن جیندی نیت ٹھیک ہوندی ہے، اوندی مدد اللہ تعالیٰ کریندے۔ تے پاکستان دی بنیاد جیڑھی لا الہ الا اللہ دے اتے رکھی ڳئی ہے، تے انشاءاللہ تعالیٰ انہیں چیزیں دا جیڑھے اتھاں مافیاز تے سرگرم ہن، او ٻہوں جلد اپݨے کیفر کردار کوں پہنچسن۔ تے انشاءاللہ تعالیٰ اے مہنگائی والا طوفان وی جیڑھا ختم تھیسی۔ نہیں، بالکل، تساں ہیندے